اے ویڈیو چارگ ساری من گوں شما دستبندی کناں، اگاں شمارا مئے کنٹینٹ دوست باں گڑا مئے ویڈیو لائک بکنے اور مئے چینل الم سبسکرائب بکنے، پرچا بازیں مردمے ہستاں کہ مئے ویڈیوزاں چاراں بلے ہاں انگا مئے چینل سبسکرائب نہ کتا، چوکہ شما اسکرین سرا دیست کنے۔ منتواراں شمے، ہر کجائے وش و سلامت بات۔ وتی منا بلوچ قوم ءِ ہیرو بنگ لوٹی، فیس بک ءَ، سوشل میڈیا ءَ، ادب ءِ نام ءَ، ازم ءِ نام ءَ نبشتہ کنت و راہ دنت، بلے مرچی ایشی حقیقت مارا درائیں مسلماناں پورئیں قوم ءَ را معلوم بو کہ اے یک انتہائی بدتمیزیں، بدتہذیبیں انسانے کہ اے اللہ تبارک و تعالی ءِ شان ءَ و انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ شان ءَ و فرشتگانی شان ءَ اے حد ءَ تک گستاخی کنگ ءَ۔ یک عام انسانے ءِ فردے ءِ بارہ ءَ مردم اے وڑیں لفظ استعمال نہ کن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی یک واٹس ایپ گروپے ءِ تہا یک لنکے منی سربرا راہ دیگ بو کہ اے ڈاکٹر ناگمان بلوچ ءِ نام ءَ چہ پخش کنگ بوتا۔ ایشی ءَ را کہ من پچ کت و چارے، من ءَ سک باز افسوس بو، سک باز دکھ بو، پریشانی بو کہ اے لنک ءِ تہا اے ناروائیں، بے مایائیں، کمبختیں انسان اللہ تبارک و تعالی ءِ شان ءَ سکیں نازیبائیں الفاظ استعمال کنگائیں۔ ایشی ابید تمام انبیاء علیہم الصلوۃ والسلامانی شان ءَ گستاخی کنگائیں۔ اللہ ءِ مقربیں فرشتہانی شان ءَ زہر افشانی کنگائیں۔ اے انسان وتارا یکے وشیں ازمکارے گوشی، یک ادیبے گوشی، یک ڈاکٹرے گوشی، تو اے شعور و آگاہی ءِ نام ءَ، ازم ءِ نام ءَ، ادب ءِ نام ءَ مئے قوم ءَ را الحاد ءِ نیمگ ءَ برگ ءِ کوشش کنگائیں۔ وتی من ءَ ڈاکٹرے، بلے منی خیال ءَ اے نفسیاتی مریضے و اے پیمیں ڈاکٹراں چہ سول اسپتال ءِ کمپاؤنڈر لک درجہ بہتریں کہ انسانیت ءِ خدمت ءَ کنگائیں۔ و وتی من ءَ اے وتار ازمکارے گوشگائیں، ادیبے گوشگائیں، منی نزدیک ءَ ایشی ءَ چہ مستریں بے ادب و منی نزدیک ءَ ایشی ءَ چہ مستریں جسارت کنوک، درتہ دپ، دریدہ دہن و دپ پچیں انسان نیستیں۔ قوت گفتار پہ ناز ہے انسانوں کو، بات کرنے کا سلیقہ نہیں نادانوں کو۔ اے وتی منا بلوچ قوم ءِ ہیرو بنگ لوٹی، فیس بک ءَ، سوشل میڈیا ءَ، ادب ءِ نام ءَ، ازم ءِ نام ءَ نبشتہ کنت و راہ دنت، بلے مرچی ایشی حقیقت مارا درائیں مسلماناں پورئیں قوم ءَ را معلوم بو کہ اے یک انتہائی بدتمیزیں، بدتہذیبیں انسانے کہ اے اللہ تبارک و تعالی ءِ شان ءَ و انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ شان ءَ و فرشتگانی شان ءَ اے حد ءَ تک گستاخی کنگ ءَ۔ یک عام انسانے ءِ فردے ءِ بارہ ءَ مردم اے وڑیں لفظ استعمال نہ کن۔ و اے پدا قوم ءِ ہیرو بنگ ءِ کوشش کنگ ءَ۔ حالانکہ ہستاں بگوڑا کہ وتی جند ءِ ملک ءَ چہ تتکگاں و جند ءِ سرزمین شات نہ بوتا، شتگاں اودا انگریزانی ملک ءَ، یورپ ءَ کپتگاں، ناروے و جرمنی ءَ، باریں اودا ہوٹلاں پیتل مشگایاں، پلیٹ شودگایاں یا پیزا سپلائی کنگایاں، واللہ عالم۔ بلے فیس بک ءَ نشتگاں، قوم ءِ ہیرو بنگ ءِ کوشش کنگایاں، سستی شہرت ءِ چکرایاں۔ تو قوم اے وڑیں مردماناں پجا بیاری، آ بزاں کہ اے قوم دوست نیاں، اے قوم دشمناں، اے دین دشمناں، اے خدا بیزاراں، ایشاں چہ نوجوان نسل وتارا سک دور بداری۔ تو اے پوریں قوم ءِ واسطہ یک داگے آں کہ اودا ڈنا نشتگاں، ہما کفار و اغیارانی خوش کنگ ءِ واسطہ، آیانی راضی کنگ ءِ واسطہ اے حد ءَ تک روگایاں کہ دین اسلام ءِ خلافا اے قدر پروپیگنڈا کنگایاں۔ تو اشانی مثال ہمودا ہما ٹشو پیپر نہ، بلکیں لیٹرین ءَ کہ ہما کاغذ استعمال بی، ٹوائلٹ پیپر ئیگیں کہ انگریز ہمیشہ چہ استنجا گراں دور دیاں۔ و اے آیانی وش کنگ ءِ کوشش کنگایاں، بلے اے نزاناں کہ اے پوریں قوم ءِ دل ءَ را وتی خراب کنگایاں۔ پرچا مئے بلوچ قوم گیشتر ادا الحمدللہ اکثریت مسلمانانی، دین دوستانی، ادا دین ءِ گوما، اللہ ءِ گوما، پیغمبرانی گوما محبت ءِ جذبہ استیں۔ تو چون وتارا قوم دوستی کنے کہ تو آ قوم ءِ جذباتاناں مجروح کنگا ئے، آ قوم ءِ ارمان و اوماناں تو آیاناں زخمی کنگا ئے۔ ایشی ءَ چہ معلوم بی کہ اے انسان یا تو نفسیاتی مریضی، وتی منا ڈاکٹرے وتارا گوشی، من گوشیں وت سائیکو ءِ مریضیں، نفسیاتی مریضے، وتی علاج ءَ بکن۔ تو انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ شان ءَ گستاخی ناجائز انت، حرام انت، ایشی ءَ چہ انسان دین ءَ چہ خارج بی۔ اللہ تبارک و تعالی ءِ شان و فرشتگانی شان ءَ گستاخی ہم بلاہیں جرمے۔ اللہ تعالی قرآن مجید ءِ تہا فرمائنی، من کان عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدو للکافرین، کہ ہر شخص اللہ ءِ دشمنے، فرشتہانی دشمنے، جبریل ءِ دشمنے و پیغمبرانی دشمنے، تو اللہ تبارک و تعالی اے وڑیں کافرانی دشمنے۔ ہر کسے پیغمبرانی شان ءَ گستاخی کن شر، یا اللہ ءِ شان ءَ گستاخی کن شر، یا فرشتہانی شان ءَ گستاخی کن شر، اے شخص دائرہ اسلام ءَ چہ خارج بی، کفر ءِ توکا رو، و اللہ تعالی اے بزاں اللہ ءِ گوما دشمنی کنگا۔ بلے قربان و اللہ تبارک و تعالی ءِ صبر ءَ، قربان و اللہ ءِ حمل ءَ، حلم ءَ، قربان و اللہ تعالی ءِ اوپار ءَ، قربان بہ بی اللہ تعالی ءِ برداشت ءَ کہ اے وڑیں گٹیائیں، غلیظیں، گستاخیں، درینہ دہنیں انساناں اللہ تبارک و تعالی برداشت کنگائیں و آیانا رزق ہوں دیگائیں۔ حدیث ءِ توکا کہ ما احد اصبر علی اذی من اللہ، کہ اللہ تبارک و تعالی چو کہ انسان ءِ غلطیانی سرا صبر کن، اللہ تعالی چہ مستریں صابریں ذات نے۔ ما احد اصبر علی اذی یسمعہ من اللہ، کسی اشک بکن کہ منی گستاخی بوگائیں، منا بد گشگ بوگائیں، منا زاہ دیگ بوگائیں، او آ پدا صبر بکن، اوپار بکن، اللہ ءَ چہ مستریں صبر اوپار کنوک نیستیں کہ یدعون لہ الولد ثم یعافیہم ویرزقہم، کہ اللہ ءِ واسطہ بچے ناما گراں، نعوذ باللہ، کہ آ فلانی اللہ ءِ فرزندیں، اللہ ءَ را چک استیں، و پدا اللہ تعالی اشانا معاف کاں و آیانا رزق ہوں دیگائیں۔ اے کمبختیں انسان کمو اللہ ءِ صبر ءِ سرا غور بکاں کہ اللہ تعالی آئی ءِ وجود انگا برداشت کنگائیں۔ بلے ما مسلمان اے قدر بے دین مباں، ما مسلمان اے قدر کم ہمت مباں، کم غیرت مباں، اے وڑیں مردمانا ایکسپوز بکناں و اشانی مکمل سوشل بائیکاٹ بکناں۔ تو ہما